لچے سرحالیں بالاد رمیزیں اہرتا، بالاد رمیزیں اہرتا، دستانی سرا جیڑگ لوٹاں، دستانی سرا جیڑگ لوٹاں، کشکانی اما کے تچک نیند، راہانی اما کے ضبط نواں، پادانی سرا کندگ لوٹاں، دپ رہن نگاہاں چکتا، چو زر و تلاہاں بارت کسے ہمسائے گے لوگا ایر بکھاں، چمانی سرا ننداں اوشتاں، تہی گیر رگانی اون تچاں چم بند نواں، پکرانی تہا جیڑک کے نبی، پادانی سرا گردک کے نبی، چمانی سرا گندک کے نبی، دستانی سرا جیڑاں کایاں، پادانی سرا کنداں کایاں، چمانی سرا ننداں کایاں، ار کشکا غباری سازگیں، ار رنگا پتو منائے گئیں۔